دیوان ءِ شرمندیں واجہاں، گران مذہبیں بانکاں، ہمک دوان دپا نام قاضی ءِ ورد انت۔ ہمک دوان دپا نام قاضی ءِ ورد انت۔ من صدقاں دل ءِ بند بند ءَ جاہ کتگ مرد ءَ۔ قاضی صاحب، مرد ءِ ہزار داستان۔ قاضی ءَ وتی پشت ءَ ہمینچو قصہ یلہ دات شت کہ قاضی ءِ زند ءَ یا آئی ءِ شاعری ءَ ما کجام تک ءَ دست بہ جنیں، آ یک جتائیں یک داستانے۔ اے ہما مرد ات کہ آئی ءَ وتی پوریں سرجمیں زند شاعری ءَ دات، دگہ ہچ نہ کت۔ ما شما بچاریں کہ قاضی ودی بیت 955 ءَ، بیران بیت 2023 ءَ، 68 سال ءِ زند واجہ ءَ نصیب بوت۔ بلے ما اے 68 سالاں کہ ما چاریں، قاضی ءِ عمر ءِ گیشتریں بہر آئی ءِ شاعری ءَ گون انت۔ انچو کہ اکرم صاحب خان زرنوشت ءَ نوشتہ کنت کہ 976 ءَ قاضی اناگتی انچو منی کرا کئیت و آ کاغذے منی دیما دور دنت کہ آ یک ڈرامہ کسمانکے بوت۔ و گوشی بیا ایشی ریکارڈ کن۔ تو ایشی چہ پیسر ما قاضی صاحب ءِ کسے شاعری ءَ دیما بوتکگ کتگی، بلے دیما نہ ات۔ آئی ءِ بندات گوں کسمانک ءَ بیت، بلے بوتکگ شاعری بوتگ ظاہر نہ بیت۔ نوں ما 976 ءَ اگاں قاضی ءِ شاعری ءَ بزوریں و بیائیں 2023 ءَ، 47 سال اے مرد ءَ شاعری ءَ دات، سرجمیں 47 سال۔ ایشی ءِ مقصد ایش انت کہ 21 سال ءِ عمر ءَ مبارک قاضی شاعری ءَ بندات کت۔ بلے مبارک قاضی ءِ شاعری و آئی ءِ اگاں شخصیت ءَ ما کہ استیں ہور کنیں چاریں، تو مبارک ءِ شاعری و آئی ءِ شخصیت جدا نہ انت۔ ہما وڑا کہ آ شاعری ءِ توکا ہما وڑا گندگا کیت انت، ہمے رنگا قاضی صاحب آئی ءِ شخصیت ہوں ہمے وڑا گندگا کیت انت۔ ہستانکی شاپگر ءِ بزاں وجودی فلسفہ ءِ زانتکار سورن کرکگارڈ آ گوشیت کہ شاعر یک انچیں آزردگیں مردمے کہ آ وہدے وتی اندری ڈکھ و درداں کہ بیان کن، شاعری ءِ قالب ءَ کہ استیں کاری، آئی ءِ جند آئی ءِ توکا نظرا کیت انت، گندگا کیت انت۔ و ہمے ہم ما دیست کت کنیں قاضی ءِ شاعری ءِ توکا گندگ بیت۔ و چونائی اگاں ما شاعری ءِ جند ءِ ارزشت ءَ و اہمیت ءَ زانیں، بلے ما کہ وت کوہنیں زمانگ ءَ رویں چاریں کہ شاعر ءِ اودا مطلب بستار یا قدر آیا چے گوشگ بی، چے نام دیگ بی، تو ما کہ استیں وہدے گریک میتھولوجی ءَ کہ استیں رویں اودا سرکشیں، اودا باقاعدہ کہ استیں شاعر ءَ یک وتی یک مقامے یا جاگہے دیگ بی۔ کہ اودا کہ استیں اے میتھولوجی چے کنگ بیت کہ شاعری کہ استیں دیویانی داتگیں چیزے یا ہدائے داتگیں چیزے، آ مردم کہ شاعر آ عام یا لس مردم نہ۔ باقاعدہ آہاں ہما زمانگا یک گالبندے کارمرز کتگ ات کہ ایتھیسٹ، کہ ایشی ءِ مطلب ہما کہ ہمانی توکا کہ آہانی تہا خدا بزاں جہمنندے آہانی توکا، ہما مردم کہ استیں تخلیق کار، ہما ساچشت کار۔ وہدے آہانی ما میتھولوجی ءَ چاریں، اودا کہ استیں نوئیں ہما کہ میوسز استاں، ہما کہ دیوی یا دیوتا استاں، اودا شاعری ءِ کہ استیں ہما کہ دیوی ہیں، کلائپی۔ آ کہ استیں مارا انچو ماریں کہ پورا ہی مبارک ءِ کہ استیں قاضی ءِ کہ استیں سنگتیں کہ آئی ءَ سرجمیں وہدا گوں مبارک قاضی ءَ گوں گونے گوں۔ و ہمے دیوانگی کہ کسے قاضی ءَ کسے گون بوتا، ہمے دیوانگی پورا آہانی داتگیں یک دادے بوتا کہ قاضی ءَ گون بوتا۔ و قاضی ءَ کسے وتی شاعری ءِ توکا ہمے دیوانگی ءِ کسے باز رندا کسے وتی ذکر کتا کہ اے مہر ءِ فقیر انت، غم نہ کننت، اے عشق ءِ گنوک انت، سار نہ بنت۔ یا کہ قاضی منا ودار ہم سرپد نہ انت منی، قاضی منا ودار ہم سرپد نہ انت منی، جندے پداں گران وتی شوہاز ءَ در کپاں۔ یا کہ اے گوں زاراپا نہ کٹیت نا گوں شیر و بینگا، اے گوں زہراپا نہ کٹیت نا گوں شیر و بینگا، ما پکیریں، مئے نصیب ء تن و ہوشامی دگہ۔ یا کہ کئے بزانت باریں کجا کشیت وتی ایسی سرا، چو گنوکا گار چو دیوانگا انت زندگی۔ یا کہ اے گنوکی کہ نامی شاعری انت، اے گنوکی کہ نامی شاعری انت، سرپد و سار بیت قضا یکے، و زمانگی وتی ہمراہ انتظارا انت۔ زمانگی وتی ہمراہ انتظارا انت، کجام گنوکے شپا ساہگا توارا انت۔ گڈسرا قاضی ء یک یادگاریں نظمے کہ ما آئی ء بلوچی شاعری ء لچہ ء ماسٹر پیس گوشاں، آئی ء شمئے دیما شنگ و تالان کناں و وتی گپاں چمداں چہ آسر کناں۔ قاضی ء نظمے گڈی بنی آدم۔ ستکگیں شہر ء گڈی بنی آدم، تو کجام اوستا زندگ ئے باریں؟ کئی شوہازا تئی چم راہ انت، راز چی انت تئی نندگ ء باریں؟ لڈتگ کلیں ہلک و بازاراں، دراہ پہ بے نامیں منزلے رپتنت۔ دور سرئے راہ ء دیرگیں ہمراہ، بے پدیں پگرانی پدا کپتنت۔ ما وشیں کاڑ و پرگدیں ورنا، ٹلیں سالونک و ٹیٹلیں بانور، رپتگ ات وہدے ننگریں ہارا، ٹیل و سید و آسک و گڈ و گور۔ تو تنی وہدی نشتگ و چارئے، پرشتگیں بان و شنگیں بادگیراں، گیر ترا کاینت گوستگیں نوبت، گورگیں کلگ و شاگیں منگیراں۔ پاد ء پادا کہ انسران انت شپ، لاسکیں استاراں ترپگ زرتگ، جی زرے سارتیں کوش کشان انت، شپو ء پلاں ہم زرگ زرتگ۔ دور چہ زربار ء دوچ ء پندولا، میزا میزانا ماہ سرکشتگ۔ چو جنوزام ء گریتگیں چماں، زندمان سوکیگ، مرگ پرسیگ انت۔ سرمگیں شام ء گریتگیں چماں، ستکگیں شہر ء گڈی بنی آدم، مرتگینانی منتگیں مہرم، بیا منی آستونکاں بزور پتکن، دیگریں بام ء گریتگیں چماں، دیگریں بام ء گریتگیں چماں۔ منتوار۔